کشمور ءَ گڈو بیراج ءَ برزیں درجہ ءِ ہار کلیئر بوتگ۔ دریائے سندھ گڈو بیراج ءَ آپ ءِ سطح یکشل ءَ گیش بوان اِنت، چوشکہ دریائے سندھ گڈو بیراج ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 25,000 کیوسک ءِ آپ گیشی بوتگ۔ چریشی ءَ مہلوک ءِ جیڑہ گیش بوتگ اَنت۔ کنٹرول روم ءِ رد ءَ گڈو بیراج ءَ آپ ءِ آمد 544,658 کیوسک، وہدے کہ اخراج 514,055 کیوسک ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ رد ءَ گڈو بیراج ءَ 15 سپتمبر ءَ برزیں درجہ ءِ ہار ءِ جاور اَنت۔ کشمور ءَ گڈو بیراج ءَ برزیں درجہ ءِ ہار کلیئر بوتگ۔ دریائے سندھ گڈو بیراج ءَ آپ ءِ سطح یکشل ءَ گیش بوان اِنت، چوشکہ دریائے سندھ گڈو بیراج ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 25,000 کیوسک ءِ آپ گیشی بوتگ۔ چریشی ءَ مہلوک ءِ جیڑہ گیش بوتگ اَنت۔ کنٹرول روم ءِ رد ءَ گڈو بیراج ءَ آپ ءِ آمد 544,658 کیوسک، وہدے کہ اخراج 514,055 کیوسک ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ رد ءَ گڈو بیراج ءَ 15 سپتمبر ءَ برزیں درجہ ءِ ہار ءِ جاور اَنت۔